پچھلے 30 سالیں کنوں اے لوگ اقتدار اچ ہن، آ تے کہیں ݙسن چا کہ ہنیں تہاݙے واسطے کیا خدمت کیتی ہے۔ جتوئی خاندان کوں 5 سال، 2008 کنوں 2013 تک ہک ملین۔ تہاݙے سامݨے گیس آئی ہے، تہاݙے سامݨے بجلیاں لڳن، تہاݙے سامݨے میرے پہلے ݙاݙا جی، کیونکہ بزرگ ٻیٹھے نہیں تاں تہاکوں صحیح طرح ݙسیسن، سپر بند ٻدھوایا توڑ سرکیاں تک، علی پور تحصیل تک۔ اگر اڄ اے نہ ہووے ہا، تساں پاݨی دے وچ چھل لاوے ہا تے تہاݙے گھر ڈھے ونڄن ہا۔ لیکن اگر کوئی چنڳائی کرے تو ہوندا صلہ اگر چنڳائی دی بدلے دے وچ چنڳائی دا نہ ملے تے کوئی وی بندہ چنڳائی کائنا کریسی۔ بھلا تہاݙے اتے پرچے وی کرویسن، ظلم وی کریسن، زمینیں تے قبضے وی تھیسن، ہر برا کم تھیسی تہاݙے نال۔ اگر کوئی بندے کوں تساں چنڳائی دا بدلہ چنڳائی دے وچ ݙیسو تے بھلا ہر کوئی، ہر کہیں دا، ہر سیاستدان دا ایمان بݨ ویسی کہ او تہاݙے نال چنڳائی کرے تے چنڳائی دا بدلہ ووٹیں دے وچ ملسی۔ پر میں اپݨے مخالف کوں ہک صرف ڳالھ کرݨ چاہنا، الحمدللہ جتوئی شریف ضرور ہن، کمزور کینی۔ توں کہیں ویلے جݙݨ تیرا دل کرے، تیکوں میں اڄ کھڑ تے آہدا پئی تھاں، جݙݨ تیرا دل کرے کہیں کوں سامݨے کھڑ تے توں دھمکی ݙے، جے توں اپݨے لتے تے واپس ونڄیں توں ول میکوں آکھیں جوان۔ اپݨے پورے پرچے ݙے، توں پولیس دے زور دے اتے توں آ کے حکومت کریندیں۔ توں جݙݨ حکومت وچ کائنا ہوسیں، میں ݙیکھساں توں آندا کیویں علاقے۔ مردا، صرف غیرت دی ڳالھ ہے۔ جیڑھے عوام دے وچ، دل دے وچ اے ڳالھ پیدا تھی ڳئی تے میں تہاݙے کولوں ووٹ گھنݨ کائنا ہوساں، تہاݙی مہر آپے اتھے ونڄ لڳسی۔ صرف تہاکوں اپݨی طاقت دا اندازہ ہوں ݙیہاڑے تھیسی جیڑھے ویلے تساں صحیح بندے دا انتخاب کریسو۔ گواہ ہو، تساں لوگ گواہ ہو۔ جݙݨ 5 سال دا اقتدار ساݙے کنے آئے، ساݙا مخالف وی گھر دے وچ سکون دی نیندر ستے۔ اساں ہونکوں وی کہیں کوں کجھ نہیں آکھیا۔ اساں ہوندے نال وی زیادتی نہیں تھیوݨ ݙتی۔ لیکن ساکوں ارمان اے ہے کہ جݙݨ ہوندے کنے اقتدار آئے، ہوندے آ تے پہلے پہلے ساݙے شریف لوگیں کوں زبردستی کر تے یا ڈھکوائے نے یا انہیں نال کوئی ٻی زیادتی کروائی نے۔ لیکن انشاءاللہ ہݨ او ٹائم کینی۔ ہݨ انشاءاللہ اگر تساں لوگ ساکوں ایوان دے وچ پچیندو اپݨی ووٹ دی طاقت نال، اگر تساں ساکوں کامیاب کریندو تے ہنیں دا حشر انشاءاللہ میں تہاکوں ݙکھیساں۔ کہیں اے جیڑھے جوان ساݙے پچھوں وی ساری پوری قوم پئی ہے، سارے مصلے نہیں پڑھویندے۔ اور ایکوں میں ݙسیندا پیاں کہ جݙݨ تیرا دل کرے آ ونڄ کہیں میدان کوں میدان جنگ چا بݨاویں، تیکوں پتہ لڳ ویسی۔ اور میں تاں دل کھول تے ووٹ منگداں، کیونکہ دل کھول تے میں لوگیں نال کھڑدا وی ہاں اپݨے۔ ہیں واسطے سینہ چاک کر کے میں تہاݙے سامݨے کھڑداں۔ اور میں چاہنا کہ ساݙا ہر ووٹر، کہیں کوں ݙرݨ دی لوڑ کائنی۔ جتی لوگ اڄ تک کٹھے تھئے ٻیٹھو، تساں ہک یکجا طاقت ہو۔ اگر تساں ایہا طاقت ہر ہک بندے دے اتے جیندے اتے ݙکھ تھیوے، تساں کٹھے تھی ونڄو، میں تاں کوئی دنیا دی طاقت تہاکوں میلی اکھ نہیں ݙیکھ سڳدی۔ اور میں ڄاݨداں اتھاں جیڑھے بدمعاش ہن تے جیڑھا کجھ کریندن۔ میں تہاکوں ول آہدا پیاں، ہک دفعہ تساں اپݨی ووٹیں دی طاقت ساکوں ݙکھاؤ چا، ول ݙکھائے چا تساں انہاں نال تھیندا کیا۔ اور مہربانی تے شکریہ۔ 17 جولائی کوں کہیں دے منہ دو نہ تاڑ کھڑائے کہ بھئی او کشا ݙیسی تے میں اپݨا ووٹ ونڄ تے بھگتیساں۔ کہیں کوں کوئی ضرورت کائنی۔ تساں اپݨے ضمیر دا فیصلہ آپ کرݨے۔ ہر کہیں کنے سواری ہے۔ اگر تساں سمجھدو کہ اساں صحیح فیصلہ کریندے پیوں، ہر کوئی اپݨے ووٹ آپ بھگتویسی، اے تہاݙی ذمہ داری ہے۔ اساں ٻیا تہاݙے کنوں کجھ نہیں منگدے۔ 5 سال دے بعد آ کے ہک ووٹ دی پرچی منگدوں، ہوندے بدلے دے وچ اساں 5 سال خدمت کریندوں۔ اور ہوندا بدلہ اساں ہݨ چاہندوں کہ تساں ساکوں ݙیو۔ ہر کوئی گھر دے وچ پنج ووٹ ہن، 10 ہن، ݙو ہن، آپ ونڄ تے بھگتویسو انشاءاللہ۔ انشاءاللہ۔ اور وعدہ کرو، کہیں کنوں کوئی نہیں ݙرݨا، کہیں کنوں ݙرݨ دی لوڑ کائنی۔ جݙݨ ہنیں لوگیں کوں حکومت تے چوں ہٹا ݙیسو، میں ݙیکھساں ہنیں دا ݙر، تہاݙا ݙر ہنیں دے دل دے وچ پیدا تھی ویسی۔